نمازی یا تلاوت یا روزہ دار انگا بندغ عید ئنا دے آ عید نماز خواننگ کہ کائک، پوسکنو پچ بینک، خوشبو تینا جسم آ خلیک کائک عیدگاہ آ، تو اللہ تبارک و تعالیٰ فرشتہ تے راہی تیک، او فرشتہ غاک بریرہ، دا بندغ ءِ خوشخبری بنفرہ۔ اللہ پائک کہ ہنبو کنا ہمو بندغ آتے خوشخبری بنفبو کہ اللہ تبارک و تعالیٰ نما گناہ آتے معاف فرمائفے۔ تے بیان کرنگ چاہیوہ اور اللہ تبارک و تعالیٰ نا رحم و کرم ءِ نما مونا ای بیان کرنگ خواہوہ۔ کنا ایلم آک، دوست آک، رمضان المبارک نا تو ارے، بھاز برکت رحمت والا تو اسے۔ ہرا بندغ دا رمضان المبارک نا تو ٹی مچا روچہ تے تورے، تراویح خوانا اور پنچ وخت نماز خوانا، قرآن نا تلاوت ءِ کرے و دیگر عبادت کرے، تو اودے اللہ تبارک و تعالیٰ بخشک، اللہ تبارک و تعالیٰ اونا گناہ تے معاف فرمائفک۔ کنا دوستاک، ہرا وخت آ ہندا تراویح خوانوکا بندغ، نمازی یا تلاوت یا روزہ دار انگا بندغ عید ئنا دے آ عید نماز خواننگ کہ کائک، پوسکنو پچ بینک، خوشبو تینا جسم آ خلیک کائک عیدگاہ آ، تو اللہ تبارک و تعالیٰ فرشتہ تے راہی تیک، او فرشتہ غاک بریرہ، دا بندغ ءِ خوشخبری بنفرہ۔ اللہ پائک کہ ہنبو کنا ہمو بندغ آتے خوشخبری بنفبو کہ اللہ تبارک و تعالیٰ نما گناہ آتے معاف فرمائفے۔ تو ایلم آک، مزدور ہمر مزدوری کیک تو آخر ٹائم ٹی اودے مزدوری ملیک۔ ہندن روچہ تخوکا بندغ روچہ تخک تو عید ئنا دے آ اللہ تبارک و تعالیٰ اودے مزدوری ءِ اونا بخشش نا طریقہ اٹ ایتک، اونا مچا گناہ تے معاف فرمائفک۔ عید ئنا دے آ او انت دعا اس خواہا، اللہ تبارک و تعالیٰ اونا دعا تے قبول فرمائفک۔ تو کنا ایلم آک، دوست آک، تو نن ہرا ٹائم نم عیدگاہ آ کان تو ہمیڑے تینا بخشش کہ دعا خواہن، ہراکہ مرحوم آک وفات کرینو اوفتا بخشش کہ دعا خواہن، اور ہمیڑے کان وعدہ کین کہ اے اللہ، ننے آن انت گناہ مس مالو، نن دا رمضان ٹی دعا خواہان، عبادت کرین، قرآن خوانان، نماز خوانان، تو دانا صدقہ نی ننے معاف کریس۔ تو ہموڑے وعدہ کین، وچن کین اللہ تبارک و تعالیٰ تو کہ اے ننا ربا، نن اینو آن پد نماز خوانینہ، نن اینو آن پد نا عبادت ءِ کینہ، قرآن نا تلاوت ءِ کینہ۔ زندگی ایہن ہم عارضی ءِ۔ اللہ تعالیٰ ننے دا موقع ءِ فراہم کرے کہ ننے رمضان المبارک بخشش والا تو ءِ تسک اور ننے حیاتی بھی تس، نن کرین، قرآن خوانان، نماز خوانان، تو دانا صدقہ نی ننے معاف کریس۔ تو ہموڑے وعدہ کین، وچن کین اللہ تبارک و تعالیٰ تو کہ اے ننا ربا، نن اینو آن پد نماز خوانینہ، نن اینو آن پد نا عبادت ءِ کینہ، قرآن نا تلاوت ءِ کینہ۔ زندگی ایہن ہم عارضی ءِ۔ اللہ تعالیٰ ننے دا موقع ءِ فراہم کرے کہ ننے رمضان المبارک بخشش والا تو ءِ تسک اور ننے حیاتی بھی تس، نن دا روچہ تے تورین۔ تو کنا ایلم آک، دوست آک، عیدگاہ آ ہنان تو ہمیڑے ضرور اللہ تبارک و تعالیٰ تو وعدہ کین اور نماز ءِ اسل الیپن۔ نماز نا بارہ اٹ اللہ تبارک و تعالیٰ قرآن مجید ٹی فرمائفینے، "ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا"، نماز وقت آتیا مومن آتیا فرض ءِ۔ تو نماز ننے آ نمے آ کل آ فرض ءِ۔ تو نماز ءِ تینا ادا can, aloe ہرا حقوق العباد ءِ کل آ۔